ۋەئەلەيكۇم ئەسسالام، ئىليار ئۇكام، قانداق ئەھۋالىڭىز؟ سالامەت تۇردىڭىزمۇ؟ رەھمەت، بۇ سوئال ياخشى سورىلىپتۇ. ئەمدى مۇشۇنداق ئۇقۇملارنىڭكى سىياسىي ۋە باشقا مەنالىرىغا دىققەت قىلىش كېرەك. بۇنىڭغا دىققەت قىلىشقا ئالدىرىغان ياشلار ۋە ياكى شەخسلەرگە مەن رەھمەت ئېيتىمەن. ئەمدى ھەممىمىز بىلىمىز، مىللىي دېگەن سۆز ئەرەبچىدىن بىزنىڭ تىلىمىزغا ئۆزلەشكەن، مىللەتكە ئۆزگە، مىللەتكە خاس دېگەن مەنىلەرگە ئىگە. ئەمدى بۇ سۆزنىڭكى مەناسى شۇ مىللەتنىڭكى سىياسىي گەۋدىسى، سىياسىي ستاتۇسىغا قاراپ ئۆزگىرىپ ماڭىدۇ. ئەمدى شۇ مىللەت ئەگەر مۇستەقىل بىر مىللەت بولغان بولسا، ئۇنىڭ تىلىدىكى بۇ مىللىي دېگەن سۆز ئىستېمالدا ئۇلۇسال، دەۋلەتلىك دېگەن مەنىدە بولىدۇ. مەسىلەن، شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى قۇرۇلغان چاغدا، ئارمىيەسى، ئوردۇسى قۇرۇلغاندا مىللىي ئارمىيە دېيىلگەن. بۇ مىللىي ئارمىيە دېگەن گەپ شۇ شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ ئۇلۇسال ئارمىيەسى دېگەن گەپ. شۇ چاغدىكى مىللىي مائارىپ دېگەن گەپ ئۇلۇسال مائارىپ، دەۋلەتلىك مائارىپ دېگەن گەپ. ئەمدى كېيىنكى ۋاقىتتا، ئەمدى بۇ ئۇيغۇرلارنىڭكى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىگە تامامەن ئىگە بولاپ، ئاداققىچە ياشىتالمىغانلىقى سەۋەبلىك ۋە ياكى پۈتۈن شەرقىي تۈركىستانلىقلارنىڭ 55-يىلى بۇ ئاپتونوم رايونغا رازى بولغان چاغدا ئەمەلىيەتتە تىلىمىزنىڭ، مىللىتىمىزنىڭكى سىياسىي، ئىقتىسادىي، مائارىپ ھەممە جەھەتتىن ستاتۇسى، سەۋىيەسى بىر قانچە بالداق تۆۋەنگە چۈشكەن. بۇ چاغ قانداق بولىدۇ دېگەن چاغدا، بۇ ئاپتونومىيەدە، جۇڭگوچە ئاپتونومىيەدە ھەممىمىز بىلىمىز، ھېچبىر زامان ئەمەلىيلەشمەيدىغان بىر ئاپتونومىيە ئىدى. ئۇ چاغدىكى سىياسىي سەرخىللار ھەرھالدا بۇنى كۆرۈپ يېتەلمىگەن ۋە ياكى كۆرۈپ يەتكەنلەرنى ھازىرقىدەك مەركەزدە ئولتۇرغۇزمىغان، چەتكە قاققان. بۇ بىزنىڭكى سىياسىي تارىخىمىزدىكى ئېچىنىشلىق بىر ھادىسە، ھازىرغىچىلىك داۋام قىلىقلىق. ئەمدى شۇنىڭ بىلەن بۇ ئاپتونوم رايون بولغاندىن كېيىن مەركىزىي بىر دەۋلەت بار. مەركىزىي دەۋلەتنىڭ بۇ ئاپتونوم رايون دېگەن يەرنى ئەبەدىي ئۆزىنىڭ زېمىنى قىلىۋېلىش، خەلقىنى ئۆزىنىڭ خەلقى قېتىۋېلىش ئۈچۈن بەزى سىياسىي ستراتېگىيەلىرى بولىدۇ. بۇ باشقۇرۇش ستراتېگىيىسى. بۇ جەرياندا ئەمدى بۇ جۇڭگونىڭكى ئۇزۇن مۇددەتلىك ياتلارنى باشقۇرۇش تەجرىبىسى بار. بولۇپمۇ تۈركلەرنى باشقۇرۇش، ئاسسىمىلياتسىيە قىلىش تەجرىبىسى ئىنتايىن كۈچلۈك. بۇ جەرياندا بۇلار ئۆزلىرى يېتىلدۈرگەن تىلچىلار، زىيالىيلىرى بار. لەنجۇدا، بېيجىڭدا، باشقا يەردە. بۇلار ئەينى چاغدىكى زىيالىيلار شۇ JKPنىڭ تەربىيەلىگەن زىيالىيلىرى بىلەن ئەسلىدە بار بولغان بىزنىڭكى كاشغەر مەركەز ۋە يا تۈركىستان مەپكۇرەسىنى داۋام قىلدۇرىدىغان زىيالىيلار ئارىسىدا شۇ چاغدىمۇ توقۇنۇش بولغان. چۈنكى ئۇ يىللاردا تىلنىڭ بەلگىلەش، مىللەتلەرنى بەلگىلەپ، ئاپتونوم رايون قۇرۇلۇپ بولغاندىن كېيىن، 55-يىلدا ئىملا لۇغىتى تۈزۈلىدىغان چاغدا، ئەنئەنىۋى نەچچە مىڭ يىلدىن بېرى داۋام قىلىۋاتقان كاشغەر تۈركچىسى ۋە يا كاشغەر مەركەزلىك بىر ئەدەبىي تىلمۇ ياكى يېڭىدىن ئۈرۈمچى مەركەزلىك؟ ھازىرغىچىلىك بەزى ئەخمەقلەر شەرقىي تۈركىستاننىڭ پايتەختى ئۈرۈمچى دەيدىكەن. بۇ ئىنتايىن سىياسىي دۆتلۈك. ئۈرۈمچى ھېچبىر زامان شەرقىي تۈركىستاننىڭكى پايتەختى بولۇپ باقمىغان. بۇ پەقەتلا ئىستىلاچى مانجۇ خىتايلارنىڭكى ئاسان قېچىپ كېتىش ئۈچۈن قۇرۇپ چىققان بىر شەھىرى، بۇرۇن دىخوا دەيدىغان يەر بۇ. بۇ تامامەن كېيىنكى ۋاقىتتا بىر كولونىي، مۇستەملىكىچى بىر شەھەرنىڭكى نېمىسى. شۇڭا بۇ شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى قۇرۇلغاندىن كېيىن يېڭى بىر تىل، ئىملا نېمىسى بىلەن ئۈرۈمچى تەلەپپۇزى، تۇرپان تېخىدىنمۇ مەركەزگە ئېلىنغان بىر ئەدەبىي تىل شەكىللەندۈرۈلگەن. ھەم بۇ ئەدەبىي تىل شەكىللەنگەندىن كېيىن بۇ چاغاتاي تىلى دەپ ئاتالغان پۈتكۈل تۈركىستان، كاپكازىيەدە ئومۇمىي بولغان دەۋلەت تىلىنىڭدىن بۇ ئۇيغۇرچىنى ياساپ چىقىشقا توغرا كەلگەن. ئا، ئەنى ئې، ئىغا ئاجىزلاشتۇرۇش، ئۇنىڭدىن كېيىن ئېغىز تىلىدا نېمە دېسەك، يېزىقتا شۇنى دەيمىز دەيدىغان قائىدىلەر بىلەن بىر تىل، ئاپتونوم رايونلۇق تىل شەكىللەندۈرۈشكە باشلانغان. بۇ تىلدا نۇرغۇن ئىبارە، ئۇقۇملار، خۇسۇسەن مىللەتنىڭ مۇستەقىللىقى، سىياسىي مەناسى كۈچلۈك ئەسكىرىي بەزى تېرمىنلار، ئاتالغۇلار تىلدىن چىقىرىۋېتىلگەن. شۇنىڭ بىلەن تىل ئىزچىل ئۇرۇقلاشقا قاراپ ماڭغان. بۇ مەدەنىيەت ئىنقىلابى دېگەن مەدەنىيەتسىزلەر دەۋرىدە خىتايلاشتۇرۇش، ھەتتا ئۇ چاغدىكى بەزى نەرسىلەرنى كۆرسەڭلار بەك ئېچىنىشلىق ھالغا ئەكېلىنگەن. كېيىنكى ۋاقىتتا 80-90 ئارىسىدا تىلىمىز ئەسلىگە كېلىپ خېلى كۈچلەنگەن بولسىمۇ، 90-يىللاردىن كېيىن تەكرار بۇ سىياسەت داۋام قىلىپ، ئۇيغۇر تىلى بارغانسېرى خىتاي تىلىنىڭكى بىر تەرجىمە تىلىغا ئايلاندۇرۇلغان. تەرجىمە تىلىغا ئايلاندۇرۇلغان چاغدا ھاكىم تىلدىكى مەنا ئۇ تىلغا يۈكلىنىشكە باشلايدۇ. شۇنىڭ بىلەن بۇ ھاكىم مىللەتنىڭ تىلىدىكى مىنزۇ دېگەن نەرسە ئەمەلىيەتتە كېيىنكى ۋاقىتتا ئاز سانلىق مىللەتلەرنى ئىپادىلەيدىغان ئىككىنچى سىنىپ، ئۈچىنچى سىنىپ، كېيىنكى ۋاقىتتا ھەتتا ئۇيغۇرلارنى مىنزۇ دەيدىغان. باشقىلار ئۆزىنىڭ مىللىتىنىڭ ئىسمىنى مەن قازاق، مەن قىرغىز دېسە، ئۇيغۇر زىيالىيسى مەن مىللىيلار، بىز مىللىيلار دەيدىغان بىر ھالمۇ شەكىللىنىپ بارغان. بۇ جەرياندا بۇ مىللىي دېگەن ئۇقۇم بارغانسېرى تارىيىپ، ئاپتونوم رايوندىن ئائىلىۋى، تېخىدىن بىر ئېتنىك بىر نېمىگە ئايلاندۇرۇشقا باشلانغان. يەنى بۈگۈنكى كۈندە كەلگەن يېرى بۇ مىللىي دېگەن سۆز ئانلام مەناسى ئىنتايىن تارىيىپ كەتكەن. ئەسلى مەناسىغا مۇناسىپ ئەمەس. ھەم شۇڭا بۇ يەردە ئەمدى بۇ سىلەرنىڭكى تىرىلىش توپىدا بۇ مۇنازىرە بولاپتۇ. بۇ ئۇقۇملار ئۈستىدە مۇنازىرە قىلىنغان ناھايىتى ياخشى. چۈنكى نېمىنى تىرىلدۈرىمىز، قانداق تىرىلىمىز، بۇ نۇقتىنى ئايدىڭلاشقان چاغدا تىرىلىشكە مۇناسىۋەتلىك نۇرغۇن نەرسىلەر ئالدىڭلارغا چىقىشى مۇمكىن. سىياسىي ئاتالغۇلار، ئەسكىرىي ئاتالغۇلار ۋە باشقا ساھەدىكىلەر. بۇ چاغدا بىز شىنجاڭ تىل-يېزىق كومىتېتىگە ماسلىشىمىزمۇ ياكى يېڭىدىن بىر تىرىلىش تىل-يېزىق كومىتېتى شەكىللەندۈرىمىزمۇ، بۇنىڭغا قاراش كېرەك. چۈنكى شىنجاڭ تىل-يېزىق كومىتېتى دېگەن كومىتېت، مەن ئادەتتە ۋەتەندىكى چاغدا ماشۇنداق دەيتتىم، تىل قاسساپلىرى كومىتېتى دەپ. چۈنكى ئۇيغۇر تىلىنى، مىڭ يىللىق، نەچچە مىڭ يىللىق دەۋلەتلىك تىلنى تىلىپ پارام-پارچە قىلىپ، ۋەتۋەرىكىنى چىقىرىۋەتكەن بۇ كومىتېت. ياكى بۇ كومىتېتتىكىلەر ئاشۇنداق قىلماقچى بولغان سىياسەتكە ماسلاشقانلار تۆردە ئولتۇرىدىغان بىر كومىتېتقا ئايلانغان. چۈنكى 10 يىلدا، 5 يىلدا ئىزچىل ئىملا ئۆزگەرتىپ بارغان. بىر تىلنىڭ ئىملاسى ئىزچىل ئۆزگەرسە، ئۇ تىل ئىزچىل بۇزۇلۇپ ماڭىدۇ دېگەن گەپ. بەلكىم ما ئىنگلىز تىلىدا، باشقا گېرمان چوڭ تىللاردا سۆزلەيدىغانلار بىلىشىڭلار مۇمكىن، ئۇ تىللارنىڭ ئىملاسى 100 يىلدىمۇ ئۆزگەرتىلمەيدۇ، مۇقىم تۇرىدۇ. لېكىن ئۇيغۇر تىلىدا ئىنتايىن ئۇزۇن مۇددەت بۇ تىلنى ئۆزگەرتىش ئوپېراتسىيىسى ئىزچىللىشىپ كەلگەن. شۇڭا ئەمدى بۇ چەت ئەللەردىكى سىياسىي ئاكتىۋىستلەر شىنجاڭ ئۇيغۇرچىسى سۆزلىگەن چاغدا بۇلارنىڭكى سىياسىي تەلەپ، ئارزۇ، ئىستەكلىرى شۇ ئاپتونوم رايوننىڭ ئۈستىگە چىقالمايدۇ. چۈنكى شىنجاڭ ئۇيغۇرچىسى سىياسىي جەھەتتىن بىر مۇستەقىل دەۋلەتلىك، مىللەتلىك بىر ئۇيغۇرنىڭ تىلى بولۇشتىن ئۇزاقلىشىپ كەتكەن. 55تىن بۇرۇنقى تىلىمىزنىڭكى پەلسەپىسىگە، تىلىمىزنىڭ ئىملاسىغا قايتىش دېگەن چېغىمىزدا، ئەمەلىيەتتە شۇ 55تىن بۇرۇنقى تىلىمىزنىڭكى سىياسىي ساپاسى، سەۋىيەسىگە، ئەسكىرىي، قوماندانلىق ۋە ئاسايىش، ھەتتا پەلسەپە، ئۇ ھەجمىگە ئۇلىشىشنى كۈتۈلگەن ئىدى. ۋاھالەنكى، بۇ چەت ئەلدىكى سىياسىي ئاكتىۋىستلەر ۋە كۆپىنچىسى ياماق چاپان دەيدىغان، ھېلىقى كېتىپ بېرىپ زىيالىي بولۇپ قالغان، كونترولسىز، تورمۇزسىز بەزى تەنتەك، بەغەرەز كىشىلەر بۇنى چۈشەنمىدى، چۈشىنىشنى خالىمىدى ۋە ياكى چۈشەنگەن بولسىمۇ، خوجايىنلىرى بەرگەن بۇيرۇققا بىنائەن بۇ ساھەدىكى نوپۇزلۇقلار ئوتتۇرىغا قويغان ئىسلاھات تەكلىپلىرىنى قوبۇل قىلمىدى. ئەمدى شۇڭا بۈگۈن قانداق بولىدۇ دېگەن چاغدا، بىزنىڭ بۇ چەت ئەلدىكى بەزى سىياسىي ئاكتىۋىستلەر ئۇيغۇرلارنى نومۇس قىلماي بىر ئېتنىك گۇرۇپ، ئېتنىك بىر فولكلورىك بىر ئىپتىدائىي بىر ھېلىقى تارىخىي دەۋلەت قۇرۇپ باقمىغان، مەدەنىيەت قۇرۇپ باقمىغان بىر مىللەتتەك تەقدىم قىلىدىغان، تېڭگە تىڭگاڭ زورىخاندەك ناھايىتى ئادەمنىڭ قىچىقى كېلىدىغان، يەنى بىزنى تەمسىل قىلمايدىغان بەزى كۆرۈنۈشلەردە جاھىللىق قىلىۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. بۇ بەك ئېچىنىشلىق بىر تراگېدىيە. ئويۇننى ناھايىتى چوڭلار تەرىپىدىن قۇرۇلۇپ، بەزى ئاغىنىلەر جاھاندارچىلىق ئۈچۈن بۇ يەردە سىياسىي ئاكتيورلۇق ۋەزىپىسىنى ئالغاندەك. چۈنكى بۇلارنىڭكى مەسلىھەتچىلىرى بار، بۇلارنىڭكى ناھايىتى دانىشمەن، بەزىلەر تەرىپىدىن بېرىلگەن ئۇنۋانلىق دانىشمەن مەسلىھەتچىلىرى بار. ئۇ مەسلىھەتچىلەرنىڭ پىكرىنى ئالىدۇ. ئۇ مەسلىھەتچىلەر، ئەپسۇس، بۇ سىياسەت بىلىمىدىن، پەلسەپىدىن، شەرقىي تۈركىستانلىقنىڭكى ئۆتمۈشىدىن ئانچە خەۋىرى يوق كىشىلەر دەپ بىلىمىز. شۇڭا بۇنىڭغا دىققەت قىلىش كېرەك. تىرىلىشتە قانداق تىرىلىمىش، قايسى جەھەتلەردە تىرىلىمىش دېگەندەك خۇسۇسلار مۇھىم دەپ ئويلايمەن. يەنە بىراز كۆپ گەپ بولۇپ كەتكەندەك قىلىدۇ. چۈنكى بۇ سۆز ئالاقىدار بولىدىغان ساھە چېتىشمىلار بىراز كۆپ. شۇڭا توغرا چۈشىنىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. ئەلبەتتە، بۇ يەردىكى بىرمۇنچە پىكىر، كۆز قاراشلار مېنىڭكى 30 يىللىق تەجرىبەمدىن يەكۈنلەنگەن. مۇنازىرىگە ئوچۇق، ئەگەر سەۋىيەلىك مۇنازىرە قىلىشنى خالايدىغانلار بولسا، بىز مۇنازىرە قىلىشقا تەييار.